خورجک. ما یک دانه ببر. نه، هیچ. نه، خیره، بیا تو. زنجیر انت، انت. اوکی، بایده. نه. چیز رنگا بودگی؟ آن، از ها؟ آن. کش کو. یه بر نمیشه دره. یه چی رنگا گرفته دی خو. آن، صحیح. نه، از این ترش. آن. نه، بر گرفته. آن. آن. کوخ چاک ما فدا میاد دیدن تره. خب. اوی، خراب گرفته تارخانه. بس، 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 بر. خب، یلی رو نیستی کن. کاش کنده نکوسی خور دیگه. نه، نه، بس. ما موتر چیزا بودم که حالی نه که 20,000 بسالا. بسم الله الرحمن الرحیم. سلام علیکم دوستای مهربان، انشالله که خوب باشین، خوش باشین، روزای خوش داشته باشین. دیگه دیر مشد قد شما گپ نگفتم، ویدیوم جور نکدم، از خاطر که دیخ بودم. امی انگیزه ویدیو جور کدو، انگیزه هیچ کارم نداشتم، حوصله هیچ کار نداشتم. باز از او خاطر گفتم بس دیگه. امروز فقط کارایی گفتم کنم که مر خوش مونه، یکم از ای حالت بی‌حوصلگی، خستگی بر شنم. امی یک 3-4 روز مشد که خیلی احساس خستگی را داشتم، به خاطر که اصغرم زیاد کار می‌کرد، سر کار بود، شاوم خانه نبود. از او خاطر بس ام تنها بودم، دیخ مشدم دیگه. باز اولادام زکام بود، علی حسنین زکام شد، باز ایمان زکام شد، باز امان ترم ایمان کم چیز استه، دزی وقتا بدخوی شده، دندانم مونه، شایدم به خاطر امزو باشه، نمی‌دانم دیگه، خیلی بدخوی شده. باز دیگه دیغم شده بودم خیلی زیاد، شایدم از خاطر خستگی بود. خسته از خاطر نبودم که ما کدام کار مونم، فقط امی که تنها بودم، از تنهایی خسته شده بودم. حتی اصغرم دیغ بود، او دیغ بود به خاطر که برای بابی خو زیاد دیغ شده بود، می‌خواست که پیش بابی خو بوره دیدن شی پاکستان. باز نشد دیگه، رفته نتنست، فعلا معلوم نیست، کوشش داره که بوره انشالله، از یک طریقی شونه که بوره، به خاطر که زیاد دلتنگ بابی خو شده. باز از او خاطر زیاد دیغ بود. باز ما او را که می‌دیدم از همه دیغتر می‌شدم. بس خود ما از خاطر که ما زیادتر از او پیشا خوب بود، قد ننه خزنا، قد فامیل خو گپ زده می‌تنستم، زنگ زده می‌تنستم، ولی یک چند دیر میشه که اوتو زیاد زنگ زده نمی‌تنم دیگه، از گپ گفته نمی‌تنم. از او خاطر بس دیغ استم، دیغ شده بودم برای از اونا زیاد. ولی دیگه زندگی، کاری کده نمی‌تنیم. یک روز خوش، یک روز دیغ، یک روز خوب، یک روز خسته. ولی انشالله که شما را خسته نکده باشم، ببخشین دیگه اگر خسته شدین. دیگه گپ نمگم، فقط امو کم کم ویدیوها را که دزی مدت گرفتم، امو را دزی ویدیو گفتم بیلم، شما ویدیو را ادامه بدین، توخ کن که چی چی کارا کدیم دزی چند دیر. تقریبا اگو یک هفته میشه شاید. آره دیگه، برای فعلا همی قدر دیگه. شما خیال خو بیلین، خوش باشین. دیگه ویدیو را ادامه بدین، باز دوباره گپ موگیم انشالله. نه بوی والا جان. اوی، ای مرچ سیاه بوی میده، بوی کو جان. صبر کو، صبر کو. نه؟ امزو چای که می‌کنه دونجا بوی میده کم. آنه گل کده. چارج تو خو موبایل من تا فوکس نم نخیرم شال بلش سه. نه؟ فوجی اصغر. خوش تو جان. خوب شستن. ای بتمن تخ کن چیزی. ویش ده تنخ گرفته. ایستر. او ټایم نه دیگه ډیکوریشن اش تمام دکانا آماده ډیکوریشن شی. مانا تمام ډیکوریشن اش خورده دیگه. اینش خوب شی لازو کده کده برو بوده نه؟ یا او ازی نبودک. کم هم زی خوب بود. دن چاکلیت داشته؟ 300 کا. نه، خود اون چی چیز نه؟ یعنی چی کار؟ به خدا نمیده اینجا، بس خوانده باشی. مقصد سرټیفیکیټ داشته شی. نه. اینه سرج جان، اینه اینجا چنده؟ بسن مکدونالدز مره. تو خنو لالای من داشته اینجا شیشته. مندگی خلاص نه. کچره پرتاو کدنه. چی بد استه، اونجا خو ډولی کچره پیش مکدونالدز دیگه. اونجا هم پرتاو کده. بد کاکای استه مانا. جوز موز خو مخ. آها، جوز خو مخره بزن جگه پرتاو نه. نه، جای کچره خوب بله شی فوتو شی هم زده، گفته کچره خنچ پرتاو کنه، نه؟ به دست آن اونجا ده تا پرتاو کده. ما می‌خوایم مکدونالدز بخوره دیگه. ها، نو تر موشنه ده. برف بالا نیه. بر بازی کو دیگه. بر بازی کو، بس خانه بری. اوکی، ما بن. حسنین، حسنین کجایی؟ علی حسنین، علی، منیش رفته؟ نه، منیش هم نیه. اینجی رفته؟ ای طرف رفته؟ نه، ای طرف هم نیه. اوی، اگو کس امزینجی رفت. برم توخ کنم. کی بود امینجی رفت؟ کی بود؟ منه امزی رفت، منه سلاید رفته؟ بال رفته، نرفته؟ ای، کی بود؟ پیدا کد مرا. کی بود امو؟ ها؟ کی بود؟ کی بود؟ کی بود؟ گرفتم. بزن بٹن شی. گود. انتا کنیال. مکدونالدز رفتی، مزه داد؟ بس یک دانه دیگه. دو دانه. دو دانه، دو دانه. یک دانه شی از حسنین، یک دانه شی از ننه، یا نه؟ بزین چی بیخی دیر. ونه بر، بر دیگه. هلا. دیگه نمی‌تونم بر. دیگه نمی‌تونی ډبل؟ خیر، بر استه استه. گوټ کی بچه، همی قدم ډبل تنست. رابه. من خوب شه دیگه. خوب شه نیه؟ نه. خوب شه دیگه. واو. بو. نکو. مدام. کم Philly cheese. وش چیه؟ وش چیه؟ پیاز. پیاز نمی‌خورم. ما مخورم، تو ازو نخور. تو از کجا مخوری؟ پف کو بخور. پف کو بخور. بخور. مزه میده. از ما ماما مزه میده. از ما کلو داره بس مزه. خیره بله شاقو. مزه میده. آن بیخی مزه داده. اینا چیه؟ اینا شی مخوری؟ مخورم. آن بخور که ده. ما. زندگی خوب. چیز تکلیف. از من راست آمده، چه آمده خب؟ Generos, glad och Generös, glad och beskattad. Sann. Kolla. Sushi party. جان، مزه میده جان. انا مادین که خوردو بهتره. بوری افطارت، بس ما ایز 10 بجه، تا 10 بجه خانه ما ایمان خواو کنه. 10 بجه نخواد خواو کنه میشه. نوش جان تو اصغر. اینمی دو دنه ره اصغر خورده. اینی شیره مو سه نفر خورده، یک دنه شته. اینی دو دنه ش اصغر خورد. والله مزه داد. حالا پالوش یک دنه پیزا داره آرڈر. پالوش یک دنه پیزا ماره. خوبه دیگه، نوش جان تو. اینی شیرم بلده شوق خو گرفته، نه جان؟ آن سر بنین زده ایم تو خینه نه پیزاریا، والله را فون نم داره. پیزا هم آرڈر نداره بلده خو. نه، کنیته نون خوب شد. هیدو بابای. من بابای هیدو کردم. اینجی بوری. خانه ننه کلان بوری. Thank you. بازی بنده خدا مون را یا جا چی میشه تمام. بسم الله. The sun came out and the girl decided to go for a walk. Suddenly, she saw in front of her the biggest and fiercest animal of all, a mouse. The girl got frightened and started to scream loudly. When people are scared, the mice